بگم مردوال بانی جلسہ جناب ملک حسن امان آپ مردوال چیف جلسہ جناب ملک محمد نواز سلال آپ مردوال زیر سرپرستی جلسہ جناب ملک امیر زمان پرکال آپ ڈھاکہ وادی سون اللہ خوشحال آج دے جلسے میں جناب چنگے چنگے نامی گرامی داندن داندن حضرات برائے مہربانی آپ نے داندن جناب تعارف کرا سو جی جڑے نوے داندن ساری سمجھ ہی نہیں ساڈا کام تعارف کرنا ساڈا کام اعلان کرنا بعد گلہ نہیں کرنا پاس ساڈے داندا اعلان نہیں ہویا مہربانی ہو سی جناب آپ نے داندن جناب تعارف کرا سو جی تے داندا لگے اپیل جناب مہربانی کرے سو چار بج گئے ٹائم تھوڑا اس داندے رہی پونی مہربانی کرو جناب اللہ یاد کرو جناب تے کام بھی شروع کرو چار بج گئے مہربانی کرے سو جی جے داند ہو چکا جناب ملک نور زمان بیجا کھوڑا وادی سون سے خوشحال جناب بڑی مہربانی سات بسم اللہ جی جناب داند کھوڑے والا پہنچ چکا جناب ملک نور زمان دا جناب داند کھوڑے والا جناب ملک نور زمان دا بیجے والا بڑی مہربانی سات بسم اللہ جی جناب داند پہنچ چکا جناب حاجی ملک علی یار ڈھاکہ بڑی مہربانی سات بسم اللہ جی جناب داند پہنچ چکا جناب مصطفی آباد بھکھی والا جناب ملک حسن کٹارا بڑی مہربانی سات بسم اللہ جی جناب داند پہنچ چکا جناب ملک اجران گنوال مصطفی آباد بڑی مہربانی سات بسم اللہ جی جناب داند پہنچ چکا جناب ملک اثر دا جابے والا بڑی مہربانی سات بسم اللہ جی جناب جے داند پہنچ چکا جناب پتھراڑیا ملک منور روانا پتھراڑ جی بڑی مہربانی سات بسم اللہ جی جناب داند پہنچ چکا جناب ڈھول نالیا بڑی مہربانی سات بسم اللہ جی جناب جناب جابے والا ملک رب نواز زمان آپ جابا جی بڑی مہربانی سات بسم اللہ جی جناب بڑی مہربانی داند پہنچ چکا جناب جابے والا جی داند پہنچ چکا جناب بادشاہ مرتھڑا جی راجا اکرم آپ مہاراج جی بڑی مہربانی سات بسم اللہ جی جناب داند پہنچ چکا جناب رستم زمانہ گورا کھوتے والا حاجی عبدالعزیز آپ کھوتے بڑی مہربانی سات بسم اللہ جی جناب اے آئے دے جلسے دیاں ویڈیو سی ڈی کیسٹاں انمول مووی میکر ہون چوک چکوال تو مل سکدیاں جناب انمول نہ رہ کون جے داند پہنچ چکا جناب سرکیا نا ملک مشتاق دے داند سرکیا نا پہنچ چکا جناب بڑی مہربانی سات بسم اللہ جی جانو داند پہنچ چکا جناب ملک نور زمان بیجا کھوڑا وادی سمون سے اللہ خوش آف جی بڑی داند سوڑ سان جناب سرکیا نا ملک مشتاق دے جی داند جناب ملک مشتاق دے سرکیا جی دی داند سوڑ سان جناب بابا حاجی علی یار ڈھاکہ جی جناب دا ذاتی بار کی دی جوڑ ماشاءاللہ بابا حاجی علی یار ڈھاکہ جی وادی سمون سے اللہ خوش آف جی بڑی مہربان جناب بابا حاجی علی یار ڈھاکہ جی ماشاءاللہ ماشاءاللہ جی سات بسم اللہ جی بابا حاجی علی یار ڈھاکہ جی بڑی مہربانی سات بسم اللہ جی اینو جرفان گڈو آف ڈھڈیال جناب نجل صاحب مت خوش آمد دی جناب چودھری اصل گوندل آف ڈھڈیال جناب نجل صاحب مت خوش آمد خوش آمد جے دان سوڑ صاحب جناب کھوڑے والا حاجی محمد خان کھوڑا جی ماشاءاللہ جی دان جناب حاجی محمد خان جناب ملک نور زمان آپ کھوڑا جی دان بی جی جناب سوڑ صاحب نے ماشاءاللہ اعلان مردوال دی طرف جناب ملک نور زمان نو دل کیا تھا کہ جناب خوش آمد دی جناب بڑی مہربانی جناب ملک نور زمان دے بے حد ممنون تو مشکور جناب بڑا جی بھکا لیا ماشاءاللہ جے دان سوار صاحب جناب ملک رشید بکوان جی نال دان جناب بھکا لیا ملک میر باز دا جے دان ملتانی دا پتر جی ماشاءاللہ ماشاءاللہ جی زندہ باد جی زندہ باد جی ماشاءاللہ زندہ باد جی ماشاءاللہ ملک رشید صاحب جناب ملک اجران گدوانا بھکی جی جے پچھدا جناب ملک حسن بھٹارا جناب بھکی وادی سوچ دلہ خوش آپ جی ماشاءاللہ نالدہ جناب کنوانیا ملہ غلام ہے تو کنوان جی ماشاءاللہ سات بسم اللہ جی بچدا جناب جابی اللہ ملہ قصر جابا جی بڑی مہربانی ماشاءاللہ سات بسم اللہ جی جناب زیندیو بھی جناب ملک حسر بٹارا بھکی وادی سون سے اللہ خوش آپ جی ماشاءاللہ اے چاملی دان دیتا پتر جی جی دان مردہ جی جناب دان تھپیرہ جی سوڑے سامنے ماشاءاللہ سات بسم اللہ جی من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم
शुरू अल्लाह के नाम से जो बड़ा मेहरबान और नहायत रहम करने वाला है। पहुंचावेता कुन फरमा के जग सारा बना सकता है, नचावेता फान करके हिके लाजिज मिटा सकता है। पहुंचावेता बशर दे सामने नूरी झुका छोड़े, नचावेता उसे आदम नु जन्नत चू लहा छोड़े। पहुंचावेता सदा के कोल खुद इजहार कर छोड़े, नचावेता कलीमुल्ला नु भी इनकार कर छोड़े। बचावेता मिसर दा तख्त यूसुफ कार सिकदा रहे, नचावेता ओआ दिलदार अदिया नाल विकदा रहे। बचावेता जबी दी खुरिए जमजम भी बह जावे, नचावेता हुसैन इब्ने अली भी प्यासा रह जावे। और जिवें ओ खुद खुदा एके, जिवें ओ खुद इला एके, एवें रब दे खजाने विच मुहम्मद मुस्तफा एके। ओदे नाल दा नहीं कोई नबी अछू नबी आया, जिथे जिब्रील नहीं गया सोना उथों पिथी आया। शाना दी हद के नहीं खुदा फरमाया जी आया, उम्मत बख्शा के वल आया, इनामा विच पूरी आया। जिवें लोहते कलम वाला है सारा सिलसिला हिके, इवें रब दे खजाने विच मुहम्मद मुस्तफा हिके। और उन्हें सिद्दीक ने वर्गा किसे दा हम सफर कोई नहीं, हमारी हर नबी दे हिन किसे कुल उम्र कोई नहीं। हजरत उस्मान दे जिया हयात विच मोतबर कोई नहीं, अली दे नाल दा जमना बहादुर दा हशर कोई नहीं। चार अफजल हिंद चारा दी सलाह हिके, इने रब दे खजाने विच मोहम्मद मुस्तफा हिके। सामिने मोहतरम इंतहाई अदब नाल अस्सलाम अलैकुम। शायकीन राज जनाब दे सामने जलसा बा मकाम मर्दवाल बारी जलसा मलिक हसन अमारा मर्दवाल चीफ जलसा मलिक मोहम्मद नवाज सराला मर्दवाल जेरे सरपरस्ती मलिक अमीर जमान परकाला ढाका मलिक गुलबाज मर्दवाल भरपूर दामन फखरे थान हाजी अब्दुल अजीज साहब रही साहब खोदे जे दान राय वजीराब दान जुल्मी जरा मलक इकबाल के गजरा मलक नासिर के का आप दान पहुंच चुका। बड़ी मेहरबानी मुख्तार अब्दुल शहरा जी, बड़ी मेहरबानी जनाब नुजल साहब अंत खुश आमद जरा, बड़ी मेहरबानी हजरत अली गिलानी आलमारू शानी पीरा फल पर जनाब नुजल साहब अंत खुश आमद जरा, बड़ी मेहरबानी जनाब हाजी सफदर आप तक पटाल जी, बड़ी मेहरबानी जनाब नुजल साहब अंत खुश आमद जरा। आस्थाना आलिया घर पर शरीफ बड़ी मेहरबानी अल्लाह ताला जनाब ते की तरह फरमाए मोस्ट वेलकम तशरीफ अवरी इज्जत और सैयद शुक्रिया मलिक नंबरदार नासिर इकबाल खेका जे बड़ी मेहरबानी जनाब मलिक सफदर वाला बर्दवाल जी। औज बिल्लाहि बिस्मिल्लाहिर रहमानिर रहीम लक़द जा मेरे मालिक खरे जलसी दी खैर बरकत अता फरमा, जेड़े जलसा लवार हैं मेरे मालिक खरे कुनानी भी खैर बरकत अता फरमा, जितनी भी थिमाल हैं जितनी भी दान हैं मेरे मालिक खालिक इस बड़े पेड़ दे विच फतेह नसीब अता फरमा, बिलखसूस मेरे मालिक खालिक इस वादी दे विच खैर बरकत अता फरमा, बिलखसूस मेरे मालिक जितने बीमार हैं घर के अस्पताल सेहत कामला अता फरमा, जितने लोग औलाद तूने को औलाद अता फरमा, हर मोमिन मुसलमान मेरे मालिक खाल जितने भी मेरे मालिक खाल दुनिया तो चले गए हैं ना जन्नत फिरदौस चला मकाम नसीब अता फरमा। सल्लल्लाहु तआला अला रसूल खैर खल्की मुहम्मद व अली व सहाबी व बैत अजमईन।
جزاک اللہ ماشاءاللہ جناب خان عزیز خان پر جناب چاک در اسی شمالی ضلع سنگوتا ماشاءاللہ ساتھ میں بسم اللہ جی جناب دان بلوچا نے جی دان جا چودھری نواز جلپانا جناب ماشاءاللہ جی چودھری نواز جلپانا ماشاءاللہ ساتھ میں بسم اللہ جی جناب چودھری نصر جلپانا ضلع سنگوتا ماشاءاللہ ساتھ میں بسم اللہ جی جی دان الفالا پہنچ چکا جی جی تھوڑا مہربانی کرو پھر سوک اسلام آف بھوک آتا بڑی مہربانی جناب نے پیڑا مت موسٹ ویلکم دان جناب چہان والا چودھری رفاقت گجر آف چہان اور نال دان جناب اکابے جے دان زلمی رائی بسیرا بالن ناصر اقبال کھیکا جناب بالن محمد اقبال کھیکا پیرا دی جنا پتلی چا تقدیر نیت سینہ چیرے دشمن دا حد بخشی او تاثیر اے مان ہے سارے سنگیاں دا پوری سنگت دیئے جاگیر مہربانی جناب حاجی نظر حسین جی بڑی مہربانی جناب فخرے آبادی سو جناب حاجی بابا حاجی اللہ یار ڈھاکہ بڑی مہربانی جناب سے بےحد ممنون مشکور جناب جی دان ڈھاکیا جناب شوری ادا کرتے ہیں جناب میاں ناصر صاحب بھرائی صاحب کو چھالا تشریف افری عزت اور سید شکریہ جناب سید کو لائی تقریر مہمان خاص میاں ناصر صاحب آف چھالا موسٹ ویلکم جناب لو پیڑا مند موسٹ ویلکم بڑی مہربانی میاں ناصر صاحب کو چھالا تشریف افری عزت اور سید شکریہ موسٹ ویلکم جی زندگی دراز سید کو لائی تقریر مہمان خاص جناب لو پیڑا مند موسٹ ویلکم میاں ناصر صاحب آف چھالا بڑی مہربانی ساتھ میں بسم اللہ جی آئے لو انتظامیہ دو ترائی کرسی دیو جی جناب اگنیڈیا حاجی منظور آف اکبال جی یہ مجدہ جناب چوزی شرفان آف برکس جی ماشاءاللہ ساتھ بسم اللہ جی مجدہ جناب جی کیا بات ہے شریف افری عزت افسید شکریہ بڑی مہربانی جناب نے پیڑا مد موسٹ ویلکم بیا ناصر صاحب آف اچھالا اللہ تعالی جناب دی زندگی دراز فرمائے با ہمرا مکمل سنگت جی موسٹ ویلکم بیا ناصر صاحب آف اچھالا حیاتی دراز موسٹ ویلکم جی دان کھبے کیا جناب مالک اکرم آف کھبے کی جناب کا مال کیا تھی جوڑ جی باقی شہباز پاکستان ملک شہباز مردوال جی کہیں جناب عمر جل سیہ بسم اللہ کرا اس دان نے پہلا جل سا بسم اللہ جی دان کھبے کیا نا بسم اللہ دان کھبے کیا نا شہبا مالک اکرم آف کھبے کی دان اکرم جی زندہ باد ہلو بھائی جانو نویں دادا بڑا مہربانی بھائی آپ نے دادا جناب
ਜਨਾਬ ਤਾਰ ਕਰੇ ਸੋ ਮਿਹਰਬਾਨੀ ਹੋ ਜਨਾਬ ਜੇ ਬਲੀਕ ਪਰ ਜੀ ਜੇ ਰਾਜ ਰਾਮ ਗੁੱਡੂ ਅਰਦਾਨ ਦਾ ਜਾਮਰੇ ਵਾਲਾ ਬਿਸਮਿਲਲਾ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾ ਸਾਡੇ ਜੇ ਭਾਈ ਦਾ ਜਨਾਬ ਖਬੇ ਕੀ ਆ ਜੀ ਦਾਨ ਸੋਡੀ ਵਾਲੇ ਜੇ ਬਾਗੀ ਕਰਾਈ ਠਹਿ ਗਿਆ ਭਾਈ ਉਮਰ ਚੱਲ ਗਿਆ ਉਮਰ ਭਾਈ ਜਰਾ ਹੋਸ਼ ਨਾ ਅੱਛਾ ਖੈਰ ਜੇ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨ ਜਨਾਬ ਸਹੀ ਅੰਦਰ ਦਾ ਜਨਾਬ
ماجی خان دادا جی حضرت اجرا درسی علی خان عزیز بلوچ بسم اللہ باغی راب شباز مردوا کر جناب حفیظ درسی علی بسم اللہ بسم اللہ
سے سماجی شخصیات جے دان جناب تو ہمائی والا سٹارٹنگ پوائنٹ تے جے دان
گیا جی ہمارے دیوان سے بسم اللہ جی تاں جناب سرگوتی والا بسم اللہ کرا تاں سرگوتی والا او واہ جی واہ زندہ باد جی مہربانی مولانا حسن بڑا راہ کو کیڑا اللہ جی جو بھیا 2000 روپے کی بڑی مہربانی سابق سابق جی دو لگے ٹھگیا نا بابا ہن جی نظر خان ٹھگیا جناب دے ساتھی باقی دی جو باقی فجر پنجاب سرگوتیا جناب جے دان سرگوتیا خان عزیز خان بار دان ظلمین
حیات ادرا جناب میاں ناصر صاحب ابو چھالا وعلیکم السلام کی حال جی دا
سابق ممبر نیشنل اسمبلی آف پاکستان میاں ناصر صاحب آف اچھالہ آئی آپ اعتراض والے کے خلاف نصاب سے صدر پاکستان تحریک انصاف وادی سور بڑی مہربانی ملک افتخار امار صاحب آف دھتر بار مقیم کرتا ہے
جناب شکریہ بڑی مہربانی جگ جیتنے دے میلے مہربانی جناب چار متر ملک حسن بھٹالا جناب بھکی بازی سن سن خوش آمدید ماشاءاللہ
جناب کنوالیا ملا غلام ہے تو کنوال دا جی ماشاءاللہ سات بسم اللہ جی پچھدا جناب جابیا لا ملا غزر جابا جی بڑی مہربانی ماشاءاللہ سامنے ماشاءاللہ سات بسم اللہ جی ہاں جی ماشاءاللہ او وا جی وا سنتا با جی جناب دان ظلمی ملک اقبال کھیکے جی بڑی مہربانی ماشاءاللہ ساتھ بسم اللہ جی جناب ملک اقبال کھیکے دان پہنچ چکا جناب بزالا قدر جی وادی سون ضلع خوشاب جی علی دا ملانگ دان خطرہ پہنچ چکا جناب ماشاءاللہ ساتھ بسم اللہ جی آئینو جی دان بچ چکا جناب سچ مچلا پتھراڑی جناب حاجی ملک اکبر اوانا پتھراڑ جی بڑی مہربانی ماشاءاللہ سات بسم اللہ جی جناب دان پتھراڑی بچ گا حاجی ملک اکبر اوانا پتھراڑ جی ماشاءاللہ سات بسم اللہ جی جناب دان پتھراڑیا حاجی ملک اکبر اوانا پتھراڑ جی ماشاءاللہ ہلو چیک مائک ون تھری ہلو حاجی عبدالعزیز صاحب رئیس صاحب کھو دے جی دان شریف بڑی مہربانی شریف ابری عزت افسر شکریہ ملک منور رانا پتھار جناب بڑی مہربانی جناب دے بے حد ممنون تے مشکور جناب جی داد راج بشیر صاحب آف کھبے کی جناب داد پہنچ چکا مہربانی توصیف احمد صاحب آف کھبے کی محمد اکرم صاحب آف کھبے کی جناب داد پہنچ چکے بڑی مہربانی موسٹ ویلکم شکریہ جناب ملک منور خان نوار صاحب ہریش صاحب پتھراڑ تشریف ابری عزت افسر شکریہ بھائی دے جلسے نال جناب تو بھرپور داون داون تو شکریہ بڑی مہربانی جی بڑی مہربانی جناب ملک نصر یاد آف نوشہرہ جی بڑی مہربانی جناب نجل صاحب مت خوش آمدید جناب بڑی مہربانی گیلانی المارو شانی پیرا پھل پر جناب نجل صاحب مت خوش آمدید جناب بڑی مہربانی جناب حاجی صفدر آپ تک بٹا جی بڑی مہربانی جناب نجل صاحب مت خوش آمدید جناب مہربانی جناب ملک منور خان اور صاحب رئیس صاحب پتھراڑ آل نبی اولاد علی سید حضرت علی گیلانی المارو شانی پیر آستانہ علیہ پھل پر شریف بڑی مہربانی اللہ تعالی جناب کی زندگی دراز فرمائے موسٹ ویلکم تشریف ابری عزت افسر شکریہ ملک منور خان اور صاحب رئیس صاحب پتھراڑ سردار محمد اقبال کھیکا اپنا اشارہ جی دان پہنچ چکا جناب خان عزیز خان بلوچ جناب ضلع سرگوتا جی دان گڈو بڑی مہربانی ساتھ میں سمیلا جی جناب خان عزیز خان بلوچ جناب چاک تراسی شمالی ضلع سرگوتا بڑی مہربانی ماشاءاللہ ساتھ میں سمیلا جی جی تلاوت قرآن مجید فرقان حمید اس تو بعد باقاعدہ جلسہ دغاز جی بڑی مہربانی ملک سفتر ابانا بردوال جی أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد جاءكم رسول من أنفسكم ایوہ یو
ਡਰ ਹੁਕਮ ਤੀਰਾ ਯਾ ਪਾਕ ਪਰਵਰਦਿਗਾਰ ਮੇਰੇ ਮਾਲਕ ਖਲੇ ਜਲਸੀ ਦੀ ਖੈਰ ਬਰਕਤ ਅਤਾ ਫਰਮਾ ਮੇਰੇ ਮਾਲਕ ਖਲੇ ਗੁਨਾਹ ਦੀ ਖੈਰ ਬਰਕਤ ਅਤਾ ਫਰਮਾ ਜਿਤਨੀ ਵੀ ਖਿਮਾਲ ਆਏ ਜਿਤਨੀ ਵੀ ਦਾਂਦ ਆਏ ਮੇਰੇ ਮਾਲਕ ਖਾਲੇ ਇਸ ਬੜੇ ਪੇੜੇ ਦੇ ਵਿੱਚ ਫਤਿਹ ਨਸੀਬ ਅਤਾ ਫਰਮਾ ਬਿਲਖਸੂਸ ਮੇਰੇ ਮਾਲਕ ਖਾਲੇ ਇਸ ਵਾਦੀ ਦੇ ਵਿੱਚ ਖੈਰ ਬਰਕਤ ਅਤਾ ਫਰਮਾ ਬਿਲਖਸੂਸ ਮੇਰੇ ਮਾਲਕ ਖਲੇ ਜਿਤਨੀ ਬਿਮਾਰ ਆਏ ਘਰਾਂ ਦੇ ਵਿੱਚ ਹਸਪਤਾਲਾਂ ਦੇ ਵਿੱਚ ਸਿਹਤ ਕਾਮਲ ਅਤਾ ਫਰਮਾ ਮਕਾਮ ਨਸੀਬ ਅਤਾ ਫਰਮਾ ਸੱਲੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਲਾ ਰਸੂਲ ਖੈਰ ਖਲਕੀ ਮੁਹੰਮਦ ਵਾਲੀ ਵਸਵਾਬ ਬਰਵੇਤੀ ਆਈ ਮੀਂ جزاک اللہ ماشاءاللہ ہلو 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 جے دان خان صاحب جناب سرگوٹ جناب خان عزیز خان برو جناب ڈاکٹر جی شمالی ضلع سرگوٹا ماشاءاللہ سات بسم اللہ جی جناب دان بلوچاں نے جی دان جناب چوہدری دیوان جلپانا جناب ماشاءاللہ جی چوہدری دیوان جلپانا ماشاءاللہ سات بسم اللہ جی جناب چوہدری دسن جلپانا ضلع سرگوٹا ماشاءاللہ سات بسم اللہ جی جی ہے ਦੁਸ਼ਮਣ ਦਾ ਹੱਦ ਬਖਸ਼ੀ ਉਹਦਾ ਸੀਰੇ ਹਾਜੀ ਬਾਬਾ ਹਾਜੀ ਅਲਾ ਯਾਰ ਠਾਕਾ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਜਨਾਬ ਦੇ ਬਹਿਦ ਮਮਨੂਨ ਤੇ ਬਸ਼ਕੁਰ ਜਨਾਬ ਇਹ ਦਾਨ ਠਾਕਿਆ ਜਨਾਬ ਸ਼ੋਰੀਆ ਨਾ ਕਰਦੇ ਜਨਾਬ ਮੀਆਂ ਨਾਸਿਰ ਸਾਹਿਬ ਜਨਾਬ ਨੂੰ ਪੇੜਾ ਮੰਦੇ ਮੋਸਟ ਵੈਲਕਮ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਮੀਆਂ ਨਾਸਿਰ ਸਾਹਿਬ ਉਛਾਲਾ ਤਸ਼ਰੀਫ ਅਵਰੀ ਇੱਜ਼ਤ ਅਫਸਰ ਦੇ ਸ਼ੁਕਰੀਆ ਮੋਸਟ ਵੈਲਕਮ ਜੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ ਸ਼ੇਰ ਗੁਲਾਈ ਦੀ ਤਕਰੀਰ ਦੇ ਮਹਿਮਾਨ ਖਾਸ ਜਨਾਬ ਨੂੰ ਪੇੜਾ ਮੰਦੇ ਮੋਸਟ ਵੈਲਕਮ ਮੀਆਂ ਨਾਸਿਰ ਸਾਹਿਬ ਆਫ ਉਛਾਲਾ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਸਾਦ ਬਿਸਮਿਲਲਾ ਜੀ ਆਇਆਂ ਨੂੰ ਇੰਤਜ਼ਾਮੀਆ ਦੋ ਤਰ੍ਹਾਂ ਕੁਰਸੀਆਂ ਦਿਓ ਜੀ ਹੋ ਜਾਓ ਜੀ।
زندگی حاجی اسماعیل مل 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 حاجی اسماعیل اگر آواز کر دیو کرسیاں پہنچاؤ جی اے داندا جناب مہربانی کرو داندا بجا لی دیو جناب جی بڑی مہربانی جناب بی این ایس صاحب ابو چھڑا جناب احمد جناب انتظامی دے ہوئی جناب 500 روپے بڑی مہربانی بی این ایس صاحب دی آمد نے عارف رضوی صاحب دی طرفو ادب صاحب شکریہ زندگی دار جناب میاں ناس جی دار کھبے کیا جناب مالک اکرم معاف کھبے کی جناب دمار کیا تھی جوڑ جی باقی شہباز ہے پاکستان بڑا شہباز بڑوال جی کرائی جناب عمر جل سیہ بسم اللہ کرا اس دار دے پہلا جل سا بسم اللہ جی دار کھبے کیا لا بسم اللہ دار کھبے کیا لا شہباز اللہ جی وا مالک اکرم معاف کھبے کی دار کھبے جی مہربانی جناب جناب بڑی مہربانی خان ملک منور خان صاحب ملک صفدر بارا اور صاحب رئی صاحب مردوال جناب دے آئیتے جل سے نال حسو سے شفقت بڑی مہربانی جی دان بچ چکے جناب عرفان اللہ جناب ملک شیر عبدال عرفان جناب ملک رضا عرفان جی بڑی مہربانی جناب حاجی اسماعیل آپ ڈھاکہ اور دی بسند اللہ جی دان عرفان اللہ جی ماشاءاللہ بڑی مہربانی ساتھ بسم اللہ جی جناب مہربانی جناب بہترہ مجام صادق صاحب رئی صاحب ٹھوکوڑ دا حریف ہوا محرم خان بڑی مہربانی مہربانی جناب جی روان افتر جی بھائی دان جناب کھبے کیا جی دان سوڑی آرے جی باقی کرائی دیا کیا بھائی عمر جل کے نو عمر بھائی جنا ہوش نال اچھا خیری جی بڑی دیر بھائی جناب جی دان لکشی جناب پھولا لا اندر دان ڈھنڈر جی بہت دان پھولا لا باقی پکڑے پنجاب بڑے بھمر خان جاتنا بسم اللہ جی ملک منور مانو ملک پروڈکشن ساؤنڈ سسٹم اینڈ مووی میکر دھور چوک چکوال جی جی خان بلو جناب جگت رسی شمالی ضلع سرگودا جی بسم اللہ دان گڈو جناب دان گڈو بسم اللہ دان سرگود کیا بسم اللہ دان گڈو بسم اللہ واقعی خان عزیز خان بلوچ بسم اللہ خان حفیظ خان بلوچ بسم اللہ ہائے ہائے زندہ باد ہائے ہائے بہت اچھے خانوں ویلکم بڑی مہربانی تشریف لے کے شاہ فکیا جناب اس دان دا پہلا جلسہ جناب دی چاولی دا پتر جی بسم اللہ واقعی فخر پاکستان بسم اللہ بسم اللہ دان حاجی نذیر بسم اللہ بسم اللہ واگی چودھری فراست بسم اللہ کرائی چودھری عمران خان کرسال بسم اللہ کرا بسم اللہ شابا شابا بسم اللہ دار بدی گوجر اللہ بسم اللہ او واہ جی واہ زندہ باد جی ماشاءاللہ
زندہ باد جی زندہ باد ماشاءاللہ بہت اچھے جی سن دو دوست ہو لے کے میرے جاؤ جی خطرہ جا بیلا ملک راب جواد آواز جان جا بے کا خطرہ جل بھائی بسم اللہ ملک شاہ جی جل بھائی بسم اللہ جی اندر دا درگاہ کی بسم اللہ بسم اللہ کرا شابا بسم اللہ بھائی شابا بسم اللہ ماجی خان دا جی ادا دا جناب رسی علی خان عزیز بلوچ بسم اللہ باقی جناب شہباز مردوال کا جناب حفیظ جی علی بسم اللہ بسم اللہ چودھری محمد یاد دان وطالہ جی دان چاوری چودھری محمد یاد دان وطا جی دان چاوری والا جی بسم اللہ باقی جناب حفیظ بلوچ جناب بسم اللہ کئی جناب حفیظ خان بلوچ خان جی خان بلوچ بسم اللہ شابا ڈاکٹر مختار کھبیکی والے اندر دان جناب سرگودیا جی واگی فخرے پنجاب ملک محمد خان جھاٹلا کرائی جناب بسم اللہ عمر ملک گول زمان پر کال سے بڑی مہربانی ملک فخر زمان پر کال سے مہربانی ملک رجا سے آل معروف خان اوغال سے مہربانی چودھری بسم اللہ جی حاجی اختر بھٹی گجر جی آل مقیم سعودی عربیہ بسم اللہ دادا سبلاری والا زہیرا صاحب بھٹی گجر اللہ باقی جا چودھری وراثت ملک بسم اللہ
انتظامیہ دردان روک لو
ਲਓ ਜੀ ਦਾਨ ਦੇ ਕੰਮ ਸੁਣਾ ਲਾ ਕੀਤਾ ਦਾਨ ਲਗਰ ਫਾਲਾ ਜੀ ਬਾਈ ਅੰਦਰ ਦਾ ਖੰਡਾ ਜੀ ਆਵਾਜ਼ ਦਾ ਨਰ ਫਾਲਾ ਬਿਸਮਿਲਲਾ ਰਾਗੀ ਫਾਰੇ ਪੰਜਾਬ ਜੀ ਤੇ ਬਜਾ ਮਰੇ ਮਮਾ ਖਾ ਜਾਨ ਨਰ ਬਿਸਮਿਲਲਾ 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 ਬਾਕੀ ਦੁਆ ਕਰੇ ਬਹੁਤ ਚਮਲ ਸੋਹਣੇ ਬਿਸਮਿਲਲਾ
माशाल्लाह बहुत अच्छे जिंदगी दराज हाजी नजर हुसैन साहब साहब अकबर मलक गुलाम रसूल अल्लाह माशाल्लाह जी दान देरा बाबा ने अल्लाह माशाल्लाह
سچی دس ڈولیا پٹولیا مہمان خاص میاں ناصر آف اچھالا جناب کی طرف انتظامیہ کمیٹی نو نقد راج حاضر الوقت کا سکہ مبلک 50,000 روپئے نام زوردار داری جی میاں صاحب اللہ تعالی جناب کی زندگی دراز فرمائے جی
सुना सजे करा।